السلام عليكم ورحمة الله. اليوم غادي نخدم أنا وياكم إن شاء الله مادة الفرنسية سنة ثانية ابتدائي. وصلنا لاباج 32 صفحة 32. ما غراند فامي، أسرتي الكبيرة. مفهوم؟ إذن je colorie quand j'entends N. إذن قالوا لنا لونو ملي نسمعو لا لتر N. إذن عندنا هنايا لا ميتريس نادا، دونك فيها لا لتر ان. إذن غنلونو نادا حيتاش فيها لا لتر ان. مفهوم؟ ان بول، ان بول ما سمعناش لا لتر ان. الزلافة هي ان بول. اون بانان سمعنا لا لتر ان. اون بانان سمعنا لا لتر ان. إذن غادي نلونوها. حيتوما طلبوا منا فين ما نسمعوا لا لتر ان فشي صورة من هاد الصور اللي عطينا نلونوها. ان دومينو، دونك سمعنا لا لتر ان غادي نلونوه. ان دومينو. بطبيعة الحال نتوما كملوا التلوين باش ما نطولش عليكم ان لا فيديو. كملوا التلوين. غنمروا جونتور لا لتر ان. جونتور هي ندورو على لا لتر ان، فين ما تبان لينا لا لتر ان ندورو عليها. هادي لا لتر ال ماشي هي اللي بغينا ندورو عليها، حيت هما قالوا لنا ندورو على لا لتر ان. لا لتر ام، لا لتر اس، لا لتر ان. اذا ندورو عليها. جونتور لا لتر ان. لا لتر ان غندورو عليها تاني. لا لتر بي، لا لتر دي، لا لتر زد، لا لتر جي، لا لتر ان. دونك غادي ندورو عليها حرف ان. لا لتر اي، لا لتر بي، لا لتر ا، لا لتر او، لا لتر ان، لا لتر اي. اذا كاع هادو لقينا لا لتر ان ودورنا عليها. هنا قالوا لنا جو كومبليت افيك ان. اذا نكملوا هاد لي مو اللي عندنا، هاد الكلمات اللي عندنا بلا لتر ان. عندنا دي زيماج، سو سون دي زيماج، صور هما لي زيماج، ونكملوا بحرف ان لا لتر ان. اذا اف افيك او ف. اذا النافذه قلنا هي فناتر، غادي نديرو ان فناتر. هذا دو مي نو، دي مع او دو، ام مع اي مي، ان مع او نو. دو مي نو. ضروري نعودو نقسمو الكلمه باش يسهل علينا نقراوها. عندنا الركبه قلنا هي جو نو. بالنسبه للتمرين الاخر عندنا je colorie quand j'entends la lettre E. لونو فاش نسمعو لا lettre E. إذن P avec A pas، P avec A pas، pas papa هي أبي. A avec V ave مع E avenue. إلا قسمنا الكلمة غنقولو avenue. leçon L مع E le CCDON son leçon. 30 cousin fille
oncle, photo, frère, salon, neveu, genou. إذن المطلوب منا هو فين ما نسمعو او غنلونوه. إذن بابا ما فيهاش او، افوني فيها، افوني هي شارع إلا بغينا نقولو. لوسون هو الدرس. عندنا لا لتر او، ها هي لا لتر او، لا لتر او، لا لتر او. 30 فيها لا لتر او كذلك. 30 هي 30. كوزان، كوزان قلنا كنقولها لولد عمي ولا ولد خالي. فيس هو الابن، اذا هادو ما فيهمش لا لتر او. اونكل فيها لا لتر او، اذا اونكل كنقولها لعمي ولا خالي ولا راجل خالتي ولا راجل عمتي. فوتو هي الصوره ما فيهاش لا لتر او. فخير عندنا لا لتر او، فخير هو الاخ. salon S avec A, sa, L avec un N, salon ما فيهاش لا لتر او. neveu، neveu قلنا هو ابن الأخ ولا ابن الأخت، إذا كونت لا لتر او فيها لا لتر او. genou، genou هي الركبة، إذا فيها لا لتر او، حتى هي غادي نلونها. إذا أي بطاقة بان لينا فيها لا لتر او هي اللي بينا اللون. غنمرو عندنا جونتور ام افيك او مو و بي افيك او. غادي ندورو الى لقينا مو او بيان بو. اذا لا لتر كا افيك او كو، لا لتر بي افيك او بو. اذا قالوا لنا هما لونو باردون ندورو على لا مو او بيان بو. اذا بو. G avec E, je, F avec E, feu, T avec E, te, M avec E, me. إذن بنا ندورو عليها. D avec E, de, P avec E, peu, M avec E, me. R avec E, re, L avec E, le, S avec E, se, F avec E, feu, B avec E, be. P avec E, peu. Donc, لقينا be, me, be. هنا je complète avec E. نكملو هاد لي مو هادو اللي عندنا. لي مو هما الكلمات اللي نكملوهم بلا لتر E. إذن عندنا R إلا درنا E بتولي غ. renard. D ça ne prononce pas حينتاش هي lettre muette. غاديش نقراو دي، نقولو هنا renard. renard هو ثعلب. G avec E, genou. genou هي الركبة. Et C avec H, ch avec E, cheveux. cheveux هو الشعر. M avec E, me. L avec EN, long. إذن ميلون. ميلون. ميلون قلنا هو المنون كيف كنقولو حنايا. إذا دابا غادي نمرو لاباج 33. عندنا évaluation et consolidation. إذن عندنا بحال شي تقييم اللي بغينا نختبرو به أنفسنا. عندنا هنا je m'exprime, j'informe mes camarades sur un proche parent que j'aime. إذا قالوا لنا نحاولوا نعبروا ونخبروا الأصدقاء ديالنا على شي قريب كنبغيوه. مفهوم؟ ممكن نقول j'aime
أحب. j'aime beaucoup. أحب كثيرا. j'aime beaucoup ma cousine. ابنة خالتي. إلا بغينا نقولو on joue نلعب سويا. on joue ensemble هي نلعب معا أو سويا. j'aime beaucoup ma cousine. نحاول نوضح لكم هاد كوزين، تبان ليا ما مكتوباش مقاده مزيان. كوزين. on joue ensemble. إذا أحب كثيرا ابنة خالتي ونلعب سويا أو نلعب معا. هنا j'entoure. عندنا قالوا لنا ندورو. عندنا لا lettre L، لا lettre O، لا lettre N، لا lettre E. إذا هاد السطر اللي مطلوب منا هو أننا فين ما بانت لينا لا lettre L ندورو عليها. إذا عندنا هادو راه سوسون دي فراز ولكن كتبين لينا مكتبه ملاصقه. إذا كوليي حنا بغينا ندورو على لا lettre L فين ما بانت لينا ندورو عليها. ها L وها L. عندنا هنا دو زيل. مفهوم؟ عندنا تاني هنا L وعندنا L وحده اخرى دو زيل. عندنا هنا L، عندنا هنا L هاهما نجمعوهم في دائرة وحدة. هنا اللي مطلوب منا هو أننا ندورو على لا lettre O. عندنا B عندنا O ندورو على O. عندنا L عندنا B عندنا A دو زيل E M A دو زيل E V E accent L O L U N E de T E S O R D I N A T E U R. إذا إلا سمعتوني قلت دو تي هما جوج ديال لا lettre تي، دو زيل هما جوج ديال لا lettre ال. مفهوم؟ إذا ندوزو لا فراز الأخرى. عندنا قالوا لنا جونتور لا lettre N B A N A N. إذا فيما بانت لنا N ندورو عليها. إذا هادي بانان. مفهوم؟ بال أومار فنتر. إذا ها لا lettre N بول لونيت ها لا lettre N. إذا هادو كلهم دي فراز وملاصقين لينا الحروف. دابا غادي ندورو على لا lettre E. جونو E M A M A N. إذا مامون هيا لا lettre N. باردون بغينا لا lettre E. F E هيا فنتر. إذا فيما بانت لينا لا lettre E ندورو عليها. هادي E avec accent circonflexe. E B I L A L M E O N B A 2 L O N. دابا قالوا لنا جو كولوري ولونو. القمر هو لا لون. لي بيسكليت اما كنقولوا بيسيكليت ولا كنقولوا فيلو. النافذه هي فنتر. هذا ميلون. اذا حنا نلونوا البطاقه اللي صحيحه اللي مناسبه لينا مع الصوره. اذا ال افيك او لو
N avec E, ne. Lune, lune, lunette, lunette, lunette هما نظارات، ولون هو القمر. إذا حنا عندنا الصورة ديال القمر، إذا غادي نلونو لون. عندنا V avec E accent، V، L avec O لو، vélo، vélo قلنا هي البيسكليت، بول هي الزلافة. إذا حنا عندنا هنايا الصورة ديال البيسكليت، فيلو. février، février، النافذة هي fenêtre، fenêtre. إذا بغينا نلونو هاد البطاقة هادي. M avec E، me، L avec O-N، long. إذا حنا كنقولو ميلون، ما كنقولوش ميلون، ميلون. إذا هو اللي غادي نلونو. هنا عندنا سالون، إذا حنا المطلوب منا هو نلونو الاسم ديال الصورة اللي عندنا. إذا ميلون. مفهوم؟ غادي نمرو. عندنا جو رولي هي أربط. عندنا هادي ميركودي، ميركودي هي الأربعاء. إذا بلوت هو البكارة الخيط، لونيت هما النظارات، شميز هو القميص أولا القميجة. إذا ميركودي غادي نسلوها مع ميركودي. إذا نحاولوا نشوفوا الحروف اللي عندنا في الاولين. عندنا هنا ام او، نقلبوا هنايا على ام او ام او ام او. اذا ها هي ام او، مفهوم؟ نصلوها مع الاختها. اذا ميركودي مع ميركودي، ميركودي هي الاربعاء. بلوت هو البكارات الخيط. اذا عندنا لا لتر بي مع او، نقلبوا هنايا في هاد البطاقات على بي مع او، بي مع او. ها هي بلوت هي بكارة الخيط. عندنا لونيت، لونيت، لونيت. شميز، شميز، شميز. مفهوم؟ Très bien. D'abord, je complète avec F avec E, feu, N avec A, na, M avec E, me, N avec O, no, O avec R, or. إذا عندنا هنا دي مو كلمات، ونكملو كل حاجة بحرف من هاد الحروف اللي عندنا. مفهوم؟ إذا عندنا هنا لون، لون. إذا غادي نشوفو اشنا هو الحرف اللي بيكون عندنا هنايا. غادي نقولو فلون لا، نالون لا، ميلون، ميلون هو المنون، ميلون. ميلون. مفهوم؟ عندنا هنا ار ا يا غا. اذا هادي نقولو اسم ديال البنت اللي هو نوغا، نوغا، نوغا. عندنا هنا بيل. اذا غادي نقولو اسم ديال ولد، نبيل، ان افيك ا، نبيل. هنا عندنا ديناتور، دونك اورديناتور حاسوب، اورديناتور. عندنا هنا ناتر، دونك فونيتر نافذة، فونيتر. كنتمنى تكونوا استفدتوا معايا اليوم، وبالتوفيق للجميع ان شاء الله يا ربي. مع السلامة، الى باقي فيديوهات جايين ان شاء الله.